باهي عسلامة صباح الخير الناس الكل. ومرحبا بكم في الديريكت متاع اليوم. سامحونا شوية un petit retard par rapport aux documents partagés فيهم، mais c'est pas grave. تحل المشكل تحل، و de toute manière on attend quelques participants باش يحطوا علينا في الديريكت متاع اليوم. زيد نذكركم اللي هو c'est un live gratuit اللي qui va être partagé على الفيسبوك. دونك ما يسالش ما فيها باس كان تكلموا صحابكم باش يحطوا على البارتاج ويتفرجوا في الديريكت متاع اليوم. هكاك يكونوا انتريسي بالكونتوني وبالتيم متاع اليوم، وزاد يكونوا انتريسي بالوفر متاع تقية اكاديمي pour le programme تاع الباك ايكونومي bien sûr. باهي alors باش نحل لكم لي ميكرو خاطر الديريكت نتاع اليوم كي نعطي جو في اكسبوزي لو كور اي دونك ما فيها باس كان نتفاعلوا مع بعضنا. دونك نجموا فوالا نتفاعلوا، نجموا نسالوا toutes les questions possibles par rapport للكور اللي التيم نتاعو هما لي فيرم مولتي ناسيونال، نوسيون دو فيرم مولتي ناسيونال الموجود في بارتي 4. alors باهي ok. Alors, est-ce que vous m'entendez parfaitement? Il faudra que تبعثوا لي على البوîte de discussion. Voilà. Ben, حليت quelques micros. Ben. Donc, نعاود نذكر, vous pouvez intervenir à tout moment. Ben. Alors, j'active le micro, mais chez comme انتوما vous acceptez l'activation de micro نتاعكم باش نجموا نتفاعلوا. Ben. Alors, on va commencer le thème نتاعنا اليوم اللي كيما قلت لكم باش نحكيو على النوسيون de firme multinationale. فماشي question ساعة قبل ما نبداو الكور. Vous pouvez poser toutes les questions اللي حاجتكم بيهم راهو. الو ب n'hésitez pas باش تتفاعلوا. l'essentiel اليوم هو profiter pleinement profiter من الديريكت نتاع اليوم، هو ديريكت gratuit. دونك اسالوا toutes les questions اللي باش تعاونكم que ce soit في لي devoirs de contrôle الجايين بالنسبه للعباد التلامذه اللي ما عداوش مازالوا، وبالنسبه زاد للدوفوار دو سانتيز نتاع البارتي 4 اللي هو تبع الباك بلان. دونك اليوم باش نقراو بور 1 heure et demie باش نقراو على السيكسيون نيميرو 1 اكزاكتومون باش نقراو على السيكسيون نيميرو 1. بي الوغ ما ننساوش احنا بور كومونسي اللي في الشابيتر لي شابيتر اللي تعداو شفنا اللي depuis le 19e siècle صار un essor des échanges internationaux de biens et services. Notez bien cette information. Un essor des échanges internationaux باش كتبها اي باش ننزل في شويه في الكتيبه des échanges internationaux des biens et des services وهذايا depuis le 19e siècle. D'ailleurs, l'évolution اللي قريتوها في الشابيتر 2, l'évolution des échanges internationaux, que ce soit par produit ou elle par branche ou elle par spécialisation, يعني بالديتي كلهم les évolutions دينا on les observe كيفاش كانوا في 19e siècle. ومن بعد à partir des années 70 ou des années 60 شنو اللي تبدل و les échanges internationaux vers quelle forme ou vers quelle structure ils ont évolué. Dans le cadre de la mondialisation ou les échanges internationaux, on a une notion très importante, et les FMN. Les FMN, ce sont des entreprises, et il y a des activités, ayant des activités, puis donc dans un ou plusieurs pays, mis à part leur pays d'origine. بخلاف البيي d'origine نتاعهم leur pays d'origine. يعني ال FMN c'est une entreprise اللي عندها une activité في البيي d'origine نتاعها في البلاد نتاعها وعندها d'autres activités de production في بلدان أخرين partout dans le monde. On va voir بعد plus tard في les sections suivantes كيفاش كل FMN تختار البلاد pour s'implanter فيه. Par la suite, باش نلقاو عندنا
la structure de l'FM, elle est constituée d'une firme mère, ou elle a une maison mère, et au moins une filiale, au moins une filiale. Bien sûr, la maison mère, elle est installée dans le pays d'origine, dans le pays d'origine متاعها, ou les filiales, elles sont implantées en polo dans un ou plusieurs pays d'accueil. Dans un pays, نسميه pays d'accueil, ou elle a un pays hôte. اللي يستقبل les filiales نتاع multinationales هذوما. سامحوني. Alors, نقولوا multinationalisation وإلا internationalisation de la production وإلا délocalisation de la production. Le colonne, il indique un phénomène, une constitution d'une firme multinationale. D'accord? ونجموا زادا نعبروا عليها d'une autre manière par la notion d'investissement direct à l'étranger. معناتها une FMN est une entreprise qui réalise un investissement direct à l'étranger. نعبروا عليه IDE. Un IDE. B. Donc, باش تعرف هي entreprise elle est multinationale, c'est tout simplement une entreprise qui réalise un IDE. يعني هزت un capital, خرجته لبرا, هزته لبلاد أخرى pour créer une représentation à une filiale qui représente ses activités في بلاد معينة. On peut citer comme exemple de multinationales, مثلا les entreprises معروفين في العالم الكل كيما كارفور, كيما سامسونج, كيما جنرال إلكتريك, كيما فولكسفاجن, كيما جنرال موتورز, كيما بنيتون تاع الحوايج, كيما في الاليمونتاسيون مثلا كوكاكولا, في الاليمونتاسيون زاده فما نيستلي, فيريرو. Donc, ce sont des multinationales معروفين ياسر كيف زاد في الكوزميتيك نلقاو لوريال ولا les grandes marques نتاع luxe كيما LVMH اللي عندهم Louis Vuitton et les marques de luxe françaises, etc. B. D'après le cours نتاعكم, il faut toujours faire la distinction mais bien une FMN et une firme uninationale. C'est pas la même chose. Il faut faire attention par rapport à ça. فما فرق ما بين FMN ou ما بين une firme uninationale. Une firme uninationale exportatrice qui exporte ses produits. علاش؟ على خاطر يقول قايل هاي فيرم اوني ناسيونال. باغ اكزومبل جو دي نيمبورت كوا, مثلا احنا في بلادنا مثلا سوسيتي اللي تصنع في البوغا, غازوز البوغا. دونك البوغا موجوده في بلدان اخرين, c'est un produit qui a été exporté. Mais علاش موجود في البرا à l'étranger؟ موجود على خاطر l'entreprise اللي تصنع فيه باعته الانتربريز مثلا في فرنسا, l'entreprise de France qui se charge de la distribution du produit tunisien sur le territoire français. Donc, la firme tunisienne, l'entreprise tunisienne, ce n'est pas une FMN, mais une FMN. هي ما عملتش un investissement وحلت بفلوسها هي une entreprise البرا اللي تتلهي بالcommercialisation تاع les produits. لا, هي juste باعت سلعتها un intermédiaire étranger هو باش يتكلف بالباقي, هو يبيع ولا يخبي ومن بعد يبيع ولا يتصرف في السلعه نتاعو, هو حر. Donc c'est ça la différence mais une FMN et une firme uninationale. Tout simplement, une firme uninationale ne réalise pas un IDE, ne réalise pas un investissement direct à l'étranger. B. هنا في السكشن هذيا le thème de la section, c'est de repérer les différentes formes de filiales des FMN. Alors, c'est ça le but, l'objectif de le cours. Donc, les formes de filiales d'une FMN. On a 3 formes. La forme l'oulaniya, c'est la filiale commerciale.
الفورم الثانية c'est une filiale relais et la troisième forme c'est une filiale atelier. Voilà. قبل نبدا نفسر الفورم نعاود نعمل لكم ان بوتي رابيل ما فيها باس كان تعيطوا لي كاماراد نتاعكم صحابكم في الكلاس ولا صحابكم اللي تعرفوهم مش يعديوا الباك ايكو يبروفيت من الديريكت نتاع اليوم اللي هو يتشاف على الفيسبوك بيان سور بارتاجي سور فيسبوك وهكاك ils peuvent profiter de l'offre نتاع تقي اكاديمي pour la révision نتاع البروغرام الباك. Alors, نكملوا قبل ما نكملوا فمي شي كيستيون شبيكم ساكتين ترى فمي شي شكون يسأل أي سؤال قبل ما نبدأ نعطي لي فورم. مدام ما فهمتهمش باللي لي فورم هذوما تعاود تجرب لي. احنا مازلنا ما فصلناهمش مازلنا عارف نجيك بالفورم هذايا مازلنا جوست اون بيتيت بريزونطاسيون باش تفهم مش معناتها الاف ام ان il est important باش تحفظ الديفينيسيون نتاعها سي امبورطون. اي باهي الوغ هات نبداو بالفيليال الاولانيه اللي هي لا فيليال bien sûr filiale commerciale. C'est une filiale commerciale. باهي الفيليال كوميرسيال هذايا هي أول فورم ظهروا في العالم تاع الموندياليزاسيون. Ce sont les premières formes de filiales اللي ظهروا. وقتاش البيريود نتاعهم ظهروا كيما قلت لكم في 19e siècle. Donc البيريود نتاعهم c'est le 19e siècle. باهي شنو هي الغول نتاع اون فيليال كوميرسيال لاكتيفيتي نتاعها Achat ou vente. حيت دونك سي اون اكتيفيتي برينسيبالمون كوميرسيال Oui. يا تبيع يا تشري. دونك شو نقولوا سي اون لا فيليال كوميرسيال دو مانيير جينيرال خاطر من بعد باش نعملوا التفرقه ما بين البيع والشراء. لا فيليال كوميرسيال est une unité implantée. نقولوا implanter une filiale implantée par bien sûr une FMN ayant des activités purement caractéristiques de l'activité purement commerciale. Donc, il y a bio, il y a purement commercial. Ben, c'est l'idée principale. Mais en fait, il y a notre acteur en détail. Quelles sont les activités de la filiale commerciale sur le territoire du pays d'accueil? Donc, il faut faire la distinction entre deux activités. Activité d'une filiale commerciale sur le territoire du pays d'accueil. زوز أنواع. الفورم الأولانية اللي ظهرت en fait هي c'est une filiale qui se charge de l'approvisionnement. Donc elle va se charger d'approvisionner شكون la maison mère اللي هي موجودة في البيي d'origine en ressources naturelles. En ressources naturelles. D'accord? مثلا فما des entreprises spécialisées في la production du café. Donc, production du café, تستحق cette matière première اللي هي موجودة في برشا بلدان من العالم, que ce soit en Afrique ou en Amérique du Sud. Donc, les entreprises هذوما les firmes اللي كانوا في البلدان نتاعهم يمشيوا يشريوا من عند des entreprises في البيي d'accueil اللي عندهم اللي لاهين بالكافي يشريوا من عندهم السلعة. Donc يقعدوا ديما مربوطين بهم. شنو عملوا هالي فيهم هذوما؟ قالوا باش ما نقعدوش ديبوندونت دو سي انترميديير هات نمشيو احنا ديريكتومون نحلوا في البلاد اللي انا نجيب منها السلعه اللي متوفر فيها لو كافي نمشي نحل ما بروبر ريبريزونطاسيون. باش تتلهي هالونتربريز هذيا اللي انا نمشي نحلها غادي تو سامبلومون هي باش تمشي تستغل الريسورس ناتوريل اللي موجوده بكثره في البلاد هذيك. L'exemple اللي خديناه احنا كافي باش تمشي هي elle va exploiter cette ressource وباش تبعثها للميزون مير. دونك هكاك نوليو ما عادش ديبوندون من اي انترميديير نقعدوا معاملين عليه باش هو يوصل لنا السلعه. سي لونتربريز elle-même اللي qui prend la charge ولا qui reprend les activités نتاع الفورنيسور نتاعها.
تنجم D'accord? تعمل regroupement madame. Exactement. D'ailleurs, c'est une stratégie d'intégration verticale en amont, معمولة à l'étranger. هذا يذكركم بالcours نتاع نتاع Concentration. الconcentration. Exactement. Donc, هذه c'est une stratégie d'intégration en amont. على خاطر l'entreprise va intégrer des activités نتاع le fournisseur نتاعها en amont, mais oui, elle les a intégrées à l'étranger. En fait, c'est une forme de concentration. D'accord? هو فما partie من الكور نتاعكم البروغرام تنحات اللي هي تقول لك les modalités de la constitution نتاع les filiales. Généralement les FMN بيمشيو le pays d'accueil يا اما يحلوا entreprise جديده والا elles se concentrent مع des entreprises déjà installées في le pays d'accueil. Donc, généralement, c'est une opération, voilà, une stratégie d'intégration verticale. Cette stratégie a un objectif pour cette entreprise, pour la firme multinationale. Elle doit répondre à une stratégie d'approvisionnement. C'est ça, une stratégie d'approvisionnement. L'entreprise, la FMN, تمشي تحل une filiale commercial chargé de l'approvisionnement de les maisons mères pour sécuriser ou pour maîtriser l'approvisionnement de la maison mère. D'accord? Il y a des objectifs. Le principal objectif, sécuriser. Je dois sécuriser les approvisionnements, bien sûr, en Assurer la matière qualité. et en matière première, en termes de coût. يعني je dois importer au moindre coût. Je vais maîtriser les coûts d'approvisionnement, maîtriser les coûts de l'approvisionnement. À l'entreprise, qu'est-ce qu'elle réalise? Elle réalise, voilà, elle permet de lui assurer une compétitivité par les prix. Et aussi, je vais sécuriser ou elle maîtriser l'approvisionnement en termes de qualité, en termes de régularité. Il y a un régulier l'approvisionnement, régularité, Compétitivité hors prix. stabilité, les délais, les respects, les délais d'approvisionnement, etc. Et donc, je vais assurer pour l'entreprise sa compétitivité structurelle. D'accord? Donc, grâce à cette stratégie de l'approvisionnement, une filiale commerciale, elle assure à l'entreprise sa compétitivité prix et sa compétitivité hors prix. هذوما les objectifs cachés اللي بتسألك عليهم في الدفوار. بيقول لك وريني شنو هو l'objectif نتاع الفيليال كوميرسيال والا وريني l'avantage نتاع une filiale commerciale pour la maison mère ولا pour la FML. ديما l'objectif كلمه تخبي هذيك هي مربوطه بالكومبيتيتيفيتي جلوبال يعني البري والاور بري. بي simplement ساعه شكون les entreprises اللي ظهروا من الاول ظهروا بالفورم هذايا نتاع الفيليال كوميرسيال en amont. هما ce sont les entreprises اللي عندهم des activités pétrolières. D'ailleurs, je connais la ressource naturelle qui séduit أكثر les firmes multinationales. La ressource naturelle اللي تجبد أكثر les entreprises الكبار هما البترول. Exactement, هو البترول. Donc, عرفوا قيمة البترول شو اللي عملوا pour exploiter cette ressource naturelle مشاو وين فما cette ressource وحلوا les filiales نتاعهم pour assurer l'approvisionnement نتاعهم en pétrole وكيكا يسيطروا على كل ressource naturelle. Donc, les premières firmes هما اللي عملوا الفiliale commerciale هما les firmes pétrolières ويتسموا
les firmes coloniales على خاطر كانوا يستعمروا plutôt يستعمروا les pays en développement pour exploiter les filiales les ressources naturelles نتاعها. Mais ça s'arrête pas à ce niveau-là. ظهروا من بعد d'autres filiales commerciales بشنو لاهين مش لاهين بالapprovisionnement mais elles se chargent de commercialiser les produits de la maison mère de la maison mère في البيي d'accueil. دونك ما عادش حكايه نبيع مانيش باش نبعث السلعه للميزون مير، لا، ميزون مير توا باش تبعث السلعه للفيليال كوميرسيال والفيليال كوميرسيال هي اللي باش توزع. داكوغ. دونك هنا الفيليال كوميرسيال ولات الا انتغري لي زاكتيفيتي نتاع الكليونيت نتاعها. هي قبل اش كانت تعمل؟ كانت تبيع الانترميديير والانترميديير هو يبيع السلعه نتاعها في ليترونجي. توا ولات توا تقلبت الحكايه، نحينا الانترميديير ولات الاكسبورت السلعه نتاعها الانتربريز تبعتها سي لا فيليال كوميرسيال نتاعها، والفيليال كوميرسيال هي اللي باش تقوم بالتوزيع. دونك شو عملنا احنا وقتها؟ عملنا اون استراتيجي دانتيغراسيون كيف verticale mais ما عادش en amont ولات en aval. En aval. هنا l'entreprise شنو l'objectif نتاعها en fait حسب رايكم؟ l'objectif final المتربي en fait هو تقرب للكليونات، تقرب للكليونات باش تكبر les parts de marché نتاعها، باش تكبر الدوموند نتاعها. donc هي elle répond à une stratégie de marché. Donc, l'objectif est filiale commerciale en amont, c'est maîtriser les débouchés dans le pays d'accueil. Maîtriser les débouchés et les élargir. Et les élargir. Je معناتها تتحكم في السوق هي غادي وتحاول تكبر في السوق نتاعها في البار دو مارشي نتاعها. كيفاش؟ على خاطر c'est la filiale commerciale qui va assurer la distribution dans les produits. Ou la filiale commerciale هذه شنو باش تعمل comme activité بالضبط؟ Elle va réaliser des opérations. Ce sont des opérations de prospection du marché. يعني باش تعمل ليتود دو مارشي نتاعها، باش تحاول تفهم الكليونات، باش تحاول تفهم زاد لي كونكورون نتاعها اللي موجودين غادي في السوق. دونك باش تعمل بروسبكسيون، باش تعمل لي اوبيراسيون دو فاكتوراسيون، باش تعمل لي اوبيراسيون دو بروموسيون نتاع السلعه نتاعها، بروموسيون دي برودوي، باش تعمل شويه بوبليسيتي وباش تزيد عليها ان اس ا في، ان سيرفيس دو un service après-vente. Et par la suite, elle va pouvoir maîtriser la marque نتاعها في البيي d'accueil. Elle va maîtriser la marque نتاعها في البيي d'accueil. هذايا donc l'objectif نتاع الفيليال كوميرسيال. باهي، فما شي كيسيون حتى هنا خاطر كملناه par rapport à ça. نعرف شكون سألني قبيله، ما ريتش الاسم. alors فما يظني فما جماعه الميكرو مسكره باش نحل الميكرو. اللي يحب يفا انترفونير مرحبا بيه، تفضل. باهي تحشموش راوا بروفيتي. باهي alors كما نمشي من الفيليال كوميرسيال باش نمشيو توا للفيليال الاخرى اللي هي la filiale relais. On va voir les activités de la filiale relais. De quoi il s'agit? C'est à la période اللي ظهرت فيها الفيليال relais حسب رايكم وقتاش؟ alors هي tout simplement جات بعد الفورم الاولى اللي هي الفورم كوميرسيال، جات ظهرت هذيا vers le début du 20e siècle. Du 20e siècle. D'accord? Alors, شو هما les activités نتاعها في البيي d'accueil؟ les activités نتاعها، elle va produire
sur place. Je m'attends à produire sur place. باش en amont et en aval et en amont. 1960. لا 1960 اللي من بعدها يا ساجد اللي بعدها l'atelier. Ben, elle va produire sur place, يعني في الباي d'accueil. Qu'est-ce qu'elle va produire? Elle va produire les produits qui sont calqués, نقولوا يعني conformes, assez conformes للproduits نتاع الميزون mère. Donc calqués sur ceux de la maison mère, sur ceux de la maison mère, avec de petites modifications ou des petites adaptations حسب le profil نتاع consommateur في نتاع الباي d'accueil والا حسب les goûts du consommateur, حسب les préférences نتاعهم. Donc نقولوا avec des petites modifications والا petit, je préfère plutôt adaptation, avec petite adaptation de ces produits, adaptation selon les goûts et les préférences des consommateurs. Des consommateurs dans le pays d'accueil, bien sûr. Dans le pays d'accueil. D'accord? Je vais vous donner un exemple. Juste un قبل ما نعطي l'exemple, فما remarque. Donc, هنا رد بالك. هنا la filiale relais عندها des activités de production وعندها معها des activités de commercialisation. هي باش تصنع sur place وباش تبيع البرودوي اللي هي صنعته sur place, bien sûr. عكس الفiliale commerciale ما عندهاش activité de production في الباي d'accueil. هي juste تبيع وكاهو. D'accord? Elle ne fait que ça. Donc, comme filiale relais, elle produit sur place et elle commercialise aussi les produits qu'elle a réalisés. Alors, Nati, comme un exemple, مثلا une firme multinationale مشهورة ياسر بالماكلة اللي هي مثلا ماكدو. ماكدونالدز شنو عندها يا جماعة؟ بشنو مشهورة؟ همبرجر. Les hamburgers, exactement. Donc, موجودة c'est partout dans le monde. في فرنسا، في ألمانيا، partout. فمش بلاد هي ما حلت فيها. peut-être que تونس تونس لا. alors وقت اللي تمشي مثلا هي c'est une entreprise américaine. كيف تمشي الماكدو فرنسا باش تلقاه la recette والبرودوي comment il est offert attends ليه والديزاين نتاع الباكويت والبوبليسيتي باش تلقاها كونفورم للبرودوي امريكان تاع الميزون مير. هو بيدو خاطر هي لونتربريز قاعده تسوق في ايماج معينه نتاع برودوي. دونك البرودوي في الباي داكوي يلزم يكون كونفورم للبرودوي نتاع الميزون مير. هو بيدو جوست يتبدل. بيان سور انت لومبالاج في عوض ما يكون مكتوب بالانجلي باش تولي تكتبه بالفرنسي على خاطر ادابتي للمارشي لوكال اللي انت فيه. مثلا اذا كان فما كاتيجوري نتاع كليونتيل تحب الماكله الحلال عملوا لهم شويه اون بارتي نتاع لي برودوي حلال على سارتين ايبوك. داكوغ؟ والا نمشي بيك لقطر والا دبي، ماكدو في قطر ولا في دبي بيان سور باش يخدم اوتوماتيكمون باللحم الحلال مذبوح، مش باش يخدم على الطريقه نتاعهم هما. علاش؟ على خاطر حسب لا كولتور وحسب لي كرويونس نتاع والريليجيون نتاع البلاد اللي هو حل فيها. ils sont obligés de faire ces adaptations. مادام اما الجون تاعهم ما يبقاش كيف كيف. هذيك حكايه اخرى. هذيك حكايه اخرى ما نعرفش ما جربتش. مي ليسونسيال يلزم بلاد كيف تدخل ماكدو في دبي ولا قطر كيما تدخل ماكدو في نيويورك ولا في فرنسا. نفس l'esprit, نفس الديكور، نفس البريزونطاسيون، نفس لاكوي. ils sont formés avec la même formation، نفس l'uniforme نتاع الخدامه، le même esprit، la même image نتاع البرودوي. نعطيك un autre exemple. مثلا هيلتون بشنو مشهورين؟ هيلتون عرفاش هيلتون؟ لا شين هيلتون هما وتلة. La chaîne d'hôtels, exactement. Donc, c'est une chaîne d'hôtels qui est de luxe, de très haut de gamme.
عندنا هيلتون في تونس bien sûr mais à l'étranger كي تدخل هيلتون في باريس في فرنسا والا هيلتون في قطر ولا واحد كيما هيلتون في امريكا معناتها تلقى نفس الاسبري نفس في البيوت فما ان شار فما دي نورم يطبقوهم يطبقوهم في لي زوتيل de la même manière على خاطر c'est la même charte ولا la même les mêmes réformes نتاع la maison mère هما qui impose خاطر عندهم une image حارسين عليها دونك يلزمك تطبق في البيي داكوي نفس لي كريتير كو اللي تعطيهم لك لا ميزون مير مي نبدل حسب كي العاده حسب لي بيزوان نتاع المارشي ما فهمتكش اسمع شنو هي الجمله الاولى ما فهمتكش باهي تنجم تكلمني ديريكتومون يا اسماء باهي دونك هنا هنا l'objectif la stratégie c'est une stratégie de marché c'est une stratégie de marché. L'objectif نتاع l'entreprise نتاع ال FMN اللي هي في عوض ما هي تمشي تبع سلعتها les exports تمشي تحل هي ديريكت في البلاد هذيك على خاطر البلاد هذيك فيها ان بوتنسيال نتاع ربح كبير برشا. اي اون بلوس علاش تمشي تحل هي غادي على خاطر اذا كان باش تقعد معمل على استراتيجي ديكسبورتاسيون كان باش تقعد تعمل على استراتيجي ديكسبورتاسيون تنجم تتعطل خاطر فما بوكو دو باريير. نجم الجمله الاولى الجمله الاولى اللي انا كتبتها والا نتاع الدوكيومون جوست انا حاجه باش نقدم شويه بالدوكيومون. باش نمشي للفيليال نتاع الفيليال برودوي غولي البلاسما نتاع الغولي اي اكزاكتومون هاي تاع الفيليال غولي فوالا. Donc voilà, c'est une stratégie de marché. Alors, تابعوا معايا البارتي gauche نتاع l'écran. La filiale relais. نحلك الميكرو مريم. اوكي. Voilà. Ben, donc, la filiale relais, elle répond, l'implantation d'une filiale relais a des objectifs. Un objectif, elle permet à l'entreprise d'accéder aux marchés qui sont difficiles à travers une opération d'exportation. اش معناتها؟ معناتها انت الاف ام ان قبل ما تحل توصل تعمل فيليال غولي كانت تبعث السلعه نتاعها للاترونجي مي ساعات في الاترونجي تدخل السلعه لك البلاد هذيك صعيب مثلا ديوانه صعيبه تشرط عليك برشا اكزاكتومون تشرط عليك مثلا اعطيني اناليز نتاع لي بكتيري اعطيني اناليز فيتوسانيتير معناتها مربوطه بالصحه معناتها سورتو كي يبدا ماكله ما تدخليش نابورت كال ماكله فما دي اناليز لازم يكونوا موجودين التيست هذايا تيست الاخر وريني اللي انت السلعه نتاعك مازالت تصلح للكونسوماسيون يلزم السلعه نتاعك يكون مكتوب عليها الادريس هذيا تكتب لي عليها ليتيكيت يلزم فيها تفصيل ممل ومقلق نتاع منين جايه وعلاش جات وكيفاه اتسيتيرا اتسيتيرا. دونك ساعات لا بابراس والكوتي ادمنستراتيف نتاع الديوانه تعب ياسر والا كما قلت انت فما دي باريير بروتكسيونيست تاريفير ديوانه عاليه دو تيل مانيير السلعه كي تبعثها تخلط غاليه للكليون اكزاكتومون تخلط غاليه والا فما دي باريير دون لو سونس اللي عاملين كوتا مثلا ما تفوتليش مثلا 500 طرناطه في العام ما اكثرش ما تبعثليش اكثر. دونك هذوما ce sont des barrières اللي l'entreprise qui veut se développer تتوسع يقلقوها ما يخليوهاش تعمل ان شيفر دافير كونفونابل. جيت تعمل تقول لك هاي انتم يا خويا تصعبوا فيها عليا هاي نمشي نهز نجيب فلوسي يا خويا جو في برودوير سور بلاس والسلعه نتاعي اللي انا نصنعها باش نبيعها غادي سامبلومون هكاكا. La production sur place va pouvoir permettre à l'entreprise d'améliorer les ventes et d'augmenter les parts de marché نتاعها. وكي نقولوا augmenter les parts de marché كيفاش؟ compétitivement يعني بالباس des coûts de production ou l'amélioration de la qualité du produit. يقول كيفاش؟
prix hors prix كيفاش على خاطر انت وقت اللي باش تمشي تحل الفيليال غادي سور بلاس باش تمشي تحلها ساعه بحذا لي ريسورس ناتوريل كان انت مسحق لي ماتيغ بروميير باش تحل بحذاه باش تحل بحذا لي فورنيسور que ce soit نتاع ماتيغ بروميير نتاع برودوي سيمي فيني نتاع اي حاجه باش تحل بحذاهم en plus donc tu vas profiter من les prix réduits en plus باش تولي تصنع quantité كبيره donc باش يولي عندك possibilité تاع économie d'échelle en plus قبل انت كانت السلعه نتاعك كيف تبعثها عندك كو دو ترونسبور دونك انت هذاك نحيته دونك السلعه نتاعك تولي بلو كومبيتيتيف تولي ارخص دونك en termes de prix تحسنت en plus de ça avec tout ça puisque انت قربت للكليون tu vas adapter le produit حسب les préférences نتاع الكليون tu vas pouvoir mieux satisfaire une clientèle de plus en plus exigeante. Et donc, انت هنا كentreprise حسنت في الكومبيتيتيفيتي ستركتورال نتاعك انت. Donc, هكاكا نفهموا اللي filiale relais permet d'assurer à la FMN une compétitivité globale, prix et structurelle. OK? فما شي question? فما شي question? Alors, بدوي أسمع. دور شنو دور يا اسماء شنو الصعيب ما عندنا حتى شيء صعيب راه باهي جوست نحل كيلكو ميكرو بور اللي ميكرواتهم مسكرين vous pouvez intervenir hein? donc في الوقت اللي قعدت s'il vous plaît n'oubliez pas ما فيها باس كان vous appelez vos camarades تعيطوا لهم باش يحضروا في الديريكت ولا يتفرجوا فيه وهما كيكا ils partagent la vidéo du live على الفيسبوك نتاعهم pour toucher le maximum de تلامذة اللي intéressés بالكور نتاع اليوم. ب on avance. كملناش الفيليال atelier. سامحوني دقيقة. باهي. Et encore, restaurer un petit problème technique. Ben, voilà. J'ai eu un moment, j'ai eu peur de harceler le document. Ben. Ok. Alors, juste un petit instant. Battle position de ta page. Voilà. Alors, très bien. Allez, on avance. Je vais le filiale atelier. Il y a un plutôt كبيرة ياسر في الstructure نتاع الcommerce international de biens et de services. Alors, les filiales ateliers. شنو هي الوظيفة نتاعهم حسب رايكم ترى؟ اللي قالوا شنو هي؟ Production. Production de quoi? Il faut être très précis. في شنو spécialisé? Elle se spécialise dans la production d'une composante du produit fini. يعني في البروسيسوس de production الكل تاع le produit fini نتاع الFMN elle se spécialise في production تاع une partie معينة dans le cadre d'une stratégie globale نسميوها dans le cadre de la DIPP. شرف الدين دوسي باهي شرف الدين جست سامحوني نرجع شويه للفيليال غولي قبل ما نتعمق في الاتelier. كيفاش الفيليال غولي elle assure la compétitivité hors prix. احنا puisqu'on va produire sur place
qu'est-ce qu'on va produire? On va produire les mêmes produits نتاع maison mère, نفس السلعة. Sauf que le produit هذاك, je vais l'adapter حسب les goûts et les besoins نتاع les consommateurs في البيي d'accueil اللي أنا حالة فيه الفيليال نتاعي. حسب les besoins نتاعو. علاش؟ على خاطر l'objectif نتاعي mieux satisfaire ce client. يحب كرهبة إلكتريك, نصنع له الكرهبة إلكتريك غادي. يحب الكرهبة مثلا, يحب في قطر كما قلت لك الاكزامبل تاع قبيله, يحب الماكدو بالحلال, اللحم حلال, نصنع له لحم حلال. نعطيك نوتر اكزامبل, تويوتا بشنو مشهوره ما بالكرهب ولا ليه؟ تويوتا عندها بليزيور فيليال à l'étranger, مثلا في فرنسا. في فرنسا alors, l'opinion publique, le consommateur, il est conscient, a une notion de responsabilité. Il veut consommer français. Il dit que je veux consommer français. شعمل تويوتا هي تصنع في كراهبها في فرنسا. شعملت وقت اللي تعمل publicité تقول لك راهو le produit Toyota, c'est un produit purement français. شو معناتها؟ معناتها تصنع الماتيير بروميير من فرنسا, main d'œuvre فرنسيس, savoir-faire فرنساوي, la technologie فرنساوية. C'est le même produit نتاع الميزون مير, mais adapté حسب les préférences نتاع l'utilisateur français. Donc انت كي تولي تسمع مثلا بيبيسيتي نتاع تويوتا, tu vas faire attention, ce sont des Français qui l'ont fabriqué. Ouais, c'est un produit français. علاش؟ على خاطر le client français et puis يستعملها يحب اللابel التذكرة هذيك l'étiquette made in France. حاجته بها. Donc comment ils adaptent les techniques de production نتاعهم pour mieux satisfaire le client. وكي يبدا client mieux satisfait, اش معناتها؟ معناتها انت comme entreprise باش يبجلك انت على خاطرك لبيت له الرغبات نتاعو باش يبجلك انت على d'autres fournisseurs, à d'autres producteurs. Donc tu as réalisé une compétitivité hors prix. ما يمشيلكش على خاطر سومك رخيص, يمشيلك خاطر انت tu lui satisfais plus que d'autres producteurs. Voilà معك كيفاش الفيليال رولي توصل للكومبيتيتيفيتي hors prix. نرجع توا باش نختصوا توا في الفيليال اتوليي. De rien, il s'est dit de rien, marhaba bik. Mais je trouve les filiales ateliers. Les filiales ateliers, ce sont des filiales qui se chargent de produire une composante ou un produit semi-fini, le produit final de la maison mère. علاش كيفاش c'est dans quel cadre? Dans le cadre d'une stratégie globale اسمها la DIPP. شنو هي la DIPP en fait? شكون يعرف؟ division de production. قسموا مدام الصنع نتاع البرودوي. اي نقسموا الصنع نتاع برودوي فيني. نقسموا صنع برودوي فيني. ان فيت شنو نعيطوا له؟ اي مثلا نقولوا ناخذ تليفون ايفون، مثلا الكارتمير تتصنع في فرنسا والكاميرات تتصنع مثلا في اليابان وحاجه هكاك. نعم صحيت. C'est la décomposition internationale du processus de production. انتم في الدفوار تكتب الكلمه جمله كامله ومن بعد تكمل خدمتك كلها دي بي بي. هذا سي اون ابريفياسيون ستاندار معمول بها في العالم الكل. لا عالم فرانكوفون بيان سور. لا دي اي بي بي. ساعه قبل كل شيء نرجع بيك دقيقه ان ديتاي صغير. وقتاش ظهروا لي فيليال اتوليي؟ 60. 1900. Les années 60. Ouais. C'est les années 60. Le cadre historique نتاعهم les années 60. B. Alors, مادام علاش اش معناتها؟ اي قول لي. المهم هو الداتا مادام كيف. Et c'est important تفسر لك علاش. دونك نقول لك علاش. B. La DIPP شنو هي؟ En fait, اسكو قاعدين تتابعوا معايا في l'écran اللي على اليسار؟ Oui. B. Elle consiste à décomposer ou à répartir la production en plusieurs segments. Chaque segment va être réalisé ou elle va être localisé في بلاد معينة. شكون باش يصنعوا chaque segment؟ باش تصنعوا une filiale. تسمى filiale relais.
علاش ساعة عملت هاد الاستراتيجية هذيا؟ على خاطر الانتربريز كي تصنع كل قطعة في بلاد الشوا متاعها على انه اساس تختار البلاد اللي تحسن لها اون افيكاسيتي برودكتيف. اش معناتها؟ مثلا انت عندك قطعة كيما توا الكارت مير نتاع الايفون، وين تصنع؟ ذكرني في اليابان قلت لي. مانيش عارف بالضبط، عطيتك ان اكزومبل. انا يظهر في اليابان، انا بدي مانيش متاكده، تو نعمل عليه ريشيرش. علاش تمشي تحل في اليابان حسب رايك؟ ولا في ان بي اندستري؟ خاطر التكنولوجيا غادي عالي، ينجموا يوفروا لهم. اكزاكتومون خاطر البلاد هذيك سي ان بي اندسترياليزي، دونك توفر لك لا تكنولوجي وتوفر لك لو سافوار فير دو مان دوفر كاليفيي اللي باش تخدم عليها. خاطر البرودوي نتاعك سي ان برودوي مركز ياسر، اللي كونسونطري اون تكنولوجي، سي با ان برودوي باناليزي. D'accord? Donc, تمشي أنت تحل tu vas profiter ما كل البلاد هذيك على خاطر فيها لا دوتاسيون فاكتوريال. كانت ذاك لو دوتاسيون فاكتوريال لقيتوها في الكوميرس انتر اي انترا برانش. Selon la dotation factorielle, البلاد هذيك elle est fournie, richement dotée en technologie et en savoir-faire. Donc, la maison mère, elle veut profiter. Mais quel avantage elle est que في البلاد هذيك elle veut profiter وتمشي تصنع une partie من البرودوي فيني نتاعها تصنعو غادي tout simplement. والا نعطيك اكتيفيتي اخرى، مثلا الحوايج لو تكستيل سي ان برودوي التكنولوجي نتاعو ماهيش عاليه، سي اون تكنولوجي بانال بازي تشعل من دبر الارخص. صحيت. مي لا برودكسيون نتاعو خاطر الحوايج سي اون برودكسيون ا تري لارج ايشيل ا غروند ايشيل، ما يصنعوا برشا الحوايج. Les firmes multinationales يستحقوا beaucoup de main d'œuvre pour réaliser cette production. Une entreprise في التكستيل تستحق برشا خدامة. d'ailleurs كان تعرفوا معروفة الحكاية هكا في exactement معامل الخياطة يستحقوا beaucoup de main d'œuvre باش ينجموا يخرجوا quantité كبيرة. donc انت كم فيرم كي تستحق برشا خدامة تولي عندك مشكلة هنا. يلزم لو باش يكون برودوي كومبيتيتيف يلزم قيمة اليد العاملة تكون رخيصة، تكون متوفرة موجودة ورخيصة، وتكون برودكتيف en plus de ça. donc شي يعملوا لي فيرم مولتي ناسيونال باش ينجموا يساتيسفون لو مارشي مونديال الكل؟ يمشيو يحلوا les activités هذوما qui sont intensives en travail في بلدان متوفرة فيها اليد العاملة البسيطة معناتها كي بو ولا با كاليفي. بيان سور اليد العاملة هذيك باش تلقاها رخيصة باش البرودوي ما يتكلفلهاش. شكون هم البلدان المشهورين بهم هذوما؟ افريق سي alors بلاد الصين اكزاكتومون، الهند، تونس زايدة بيان سور. دونك شو يعملوا لي فيرم مولتي ناسيونال؟ كيفاش يختاروا كيفاش يحلوا لي فيليال اتوليي حسب لي بوزوان نتاع البرودوي. يمشي بور غانيي اون افيكاسيتي يمشي يحل اون فيليال اتوليي مختصه في برودكسيون نتاع اون بارتي دو بروسيسوس في البلاد اللي تعطيها دي افونتاج هي حاجتها بهم، يا اما افونتاج بار لو كو ولا افونتاج بار لا تكنولوجي لو سافوار فير. كان بار لو كو تمشي تحل في بلاد توفر لها اليد العامله رخيصه، اللي الكو دو ترونسبور يكون رخيص، اللي الماتيير بروميير تكون رخيصه، اللي تعطيها دي افونتاج فيسكو اي فينانسيي زاده. هذوما الكل باش تشوفوهم في سيكسيون 2. شو هما لي افونتاج فيسكو؟ مثلا كيما تونس اجا حل عندي وانا ما تخلصش على 10 سنين اداءات. اكزاكتومون. دونك هي برك يجيب فلوسك برك. اوكي دونك سي سا لو كادر نتاع الديفلوبمون ديفلوبمون نتاع دي اي بي بي. باهي نرجع هنا. علاش لو ماركاج تمبوريل هيستوريك لي زاني 60 علاش يلي امبورطون؟ باش يذكركم هنا في الكور لي زاني 60 70 باش يذكركم بيريود هذه قريناها برشا في الشابيتر 2 30 لا chapitre 2 تاع الموندياليزاسيون. évolution de quoi? Les structures de biens. L'évolution des structures des échanges internationaux. Quel par produit ça démarque
la prédominance des produits manufacturés. Pour les années 60-70, quand tu إيه. كاين في l'évolution par branche. وقتاش صار développement تاع l'intra-branche تاع les produits à manufacturés. partir من 1970. شكون شنو السبب؟ سي لا دي بي بي. ايه كاين مع الدي تي، لا نوفيل دي تي وقتاش ظهرت؟ إيه. مع les années 70 مع les NPI. وعلاش ظهروا ذوما الكل؟ على خاطر استراتيجيه نتاع الفيليال اتوليي نتاع لي فيرم مولتي ناسيونال. داكوغ؟ كيفاش؟ على خاطر dans le cadre de la DIPP كل فيليال باش تصنع une partie، c'est-à-dire باش تصنع finalement un produit manufacturé. ومن بعد شنو باش يعملوا؟ باش يهزوا يلزم تصير une opération finale نتاع مونتاج نتاع البرودوي فيني، باش يعملوا يبعثوا كل سلعه هما صنعوها للبيي d'origine الميزون مير باش تعمل هي المونتاج. دونك فما beaucoup d'échanges internationaux de produits manufacturés. شنو هي الكونسيكونس نتاعو؟ شنو هو الكونسيكونس؟ هي اللي شفناها في السيكسيون نيميرو 1، la prédominance des produits manufacturés في الكوميرس mondial de marchandises. شكون السبب؟ c'est la DIPP. كيف الدي بي بي والفيليال اتوليي هما سبب في الديفلوبمون تاع الكوميرس انترا برانش. علاش؟ ما ننساوش le commerce intra-branche, c'est un échange croisé de produits de même nature mais différenciés. C'est les produits manufacturés. D'accord? Kif. في الDIT, la nouvelle DIT, علاش جات nouvelle DIT avec l'émergence des MPI. وشنو هو سبب l'émergence تاع les MPI؟ كيفاش ظهروا les MPI؟ هما كانوا دي بي او دي كانوا مختصين في البرودوي بريمير هكا ولا؟ من بعد ظهروا بدلوا استراتيجي دو سبيسياليزاسيون، بدلوا البرودكسيون، ils ont diversifié البرودكسيون. علاش ils ont diversifié la production؟ باش يدخلوا في الكوميرس مونديال. وكيفاش عملوا؟ مشاو قالوا للي اف ام ان، قالوا لهم اجيو احلوا عنا لي فيليال اتوليي نتاعكم، رانا نوفروا لكم اليد العامله، نوفروا لكم التكنولوجي. هكاكا باش ظهروا لي ان بي ظهروا grâce à l'implantation de filiales ateliers في البلدان نتاعهم. دونك كيف حلوا هما غادي والفيليال اتوليي يدوروا من بينات بعضهم لي برودوي سيمي فابريكي. دونك ظهروا في الكوميرس مونديال، طلعوا في الكوميرس مونديال نتاع لي برودوي مانيفاكتوري ولاو من بعد هما يصنعوا. دونك لا دي بي بي ولي اف ام ان هما عندهم لو رول majeur في الموندياليزاسيون وفي l'évolution de la structure des échanges internationaux de produits, qu'elles soient par produit, par branche ou par spécialisation. هما السبب. Donc تنجم في devoir يربط لك البروف ولا في الباك يربط لك الدي بي بي والمultinationalisation بالévolution نتاع الستركتور مونديال du commerce, structure du commerce mondial. يربط بهم الكل. هي مربط الفرس. فهمت؟ هي qui explique tous ces changements, toutes ces mutations quantitatives et qualitatives في l'échange international de biens et services. D'accord? Oui. Donc, نعاود نكمل نقرا DIPP. C'est une stratégie qui consiste à répartir la production sur plusieurs segments. Chaque segment sera réalisé في بلاد معينة. Finalement, bien sûr, في filiale atelier. Les composantes الكل vont être assemblées généralement, مش ديما, mais généralement, dans une filiale de montage في البيي d'origine. علاش؟ باش في الاخر يخرج made in USA, made in Japan, made in France. هذيك تقوش عليك une étiquette qui garantit la qualité, la bonne qualité du produit. Donc هذيك هي la stratégie de la DIPP. نزيد نواصلوا شنو نسميوها زاده؟ c'est la stratégie d'intégration internationale du processus de production. Voilà. L'objectif نتاعها l'objectif. أولاً, profiter de l'efficacité productive, profiter de l'efficacité productive et les موجودة في كل بلاد. Que ce soit qui lui permet de faire baisser les coûts de production à travers une main-d'œuvre abondante et peu coûteuse, etc. Ou elle va pouvoir profiter de la technologie et de la maîtrise du savoir et savoir-faire dans le bled هذيك. هذايا donc
Je parlais de filiale atelier. Mais attention, les entreprises, les FMN, les filiales ateliers dans le cadre de la DIPP, l'objectif بتاعهم ماهوش le marché نتاع البيي d'accueil. خاطر هو سلعته اللي يصنعها مش باش يبيعها في البلاد هذيك. أو باش يصنع une composante. Ce n'est pas une stratégie de marché, mais مش في السوق نتاع البيي d'accueil. Produit semi-fini. C'est un produit semi-fini. مش باش يبيعوا في السوق نتاع البيي hôte. D'accord? Mais je n'ai une stratégie. Elle répond à ce qu'on appelle à une stratégie, c'est une stratégie de rationalisation. C'est ma stratégie de rationalisation. Rationalisation par les coûts. Un producteur rationnel, c'est un producteur qui peut augmenter ses profits, maximiser les profits, tout en serrant au maximum ses coûts de production. Oubliez gaspillage dans les facteurs de production. Donc, c'est une stratégie de rationalisation, au cas où tu arrives comme le calme. D'accord? Ben, on continue. نحكيو على le développement des échanges, voilà, du commerce intra-firme. Alors, وقتاش ظهر le commerce intra-firme? Voilà, c'est quoi en fait le commerce intra-firme? C'est le commerce à l'intérieur de la firme. صحيت. Le commerce intra-firme, c'est un échange في وسط الريزو نتاع الفiliale multinationale. D'accord? Donc, نقولوا اللي هو, juste pour simplifier l'idée, اللي هو c'est un échange ولا un flux, pardon. C'est un flux d'échange, importation et exportation, flux d'échange dans le réseau de la FMN. Dans le réseau de la FMN. Ça m'a un échange captif de la FMN. Donc, je t'amène soit entre la maison mère et ses filiales, quelle que soit la forme de filiale, hein, soit entre les filiales de la même FMN, de la même firme multinationale. Mais bien, les définitions, les caractéristiques. Ah, ils aiment يزيدوا رقة. لحظة بركة. Oui. أعطيهولي ما فهمتش. أيا لحظة بركة باش نزيد ورقة. لحظة بركة. Ok. Ok, style, d'accord. Ben. Alors, شنو هو en fait? أنت عندك la maison mère. La maison mère. وعندك filiale. Filiale الأولى. عندك peut-être une filiale الثانية. عندك une troisième filiale. Peu importe le nombre. مادام عندك filiale, مادام تسمى FMN. L'échange باش يكون يا إما ما بين maison mère وكل filiale نتاعها وإلا بين les filiales ما بين بعضها. Donc يتسمى échange intra-firme في وسط المارشي نتاع الاف ام في وسط الريزو نتاع الاف ام يعني ما بين ميزون مير ولي فيليال نتاعها. شنو échange de quoi? Échange de plusieurs produits. يعني عندك plusieurs natures de produits. شنو النوع l'échange اللي يعملوا فيهم؟ Matière primaire. Alors, يا اما باش يكون ساعه des biens de production. Les biens de production شنو هما؟ matières premières, les biens d'équipement, maquinettes, robots, et la technologie Z, un logiciel, etc. هذه النوعية. النوع الثاني باش يكونوا des composantes وإلا des produits semi-finis. Produits semi-finis. وإلا tout simplement باش يكونوا des produits finis. Ben, alors, on va représenter أكثر الحكاية هذه. دقيقة باش نزيد أكثر أوراق. Ben.
Alors, ok. Ben, كيفاش يكون l'échange intrafirme? Je vais schématiser. باش نعمل un petit schéma. احنا عندنا d'un côté la maison mère. Et la maison mère هذه تكون عندها une filiale commerciale. En amont ولا en aval. يعني en amont اللي هي بالapprovisionnement, en aval اللي هي بالcommercialisation. Maison mère كيف تنجم تكون عندها une filiale relais. وتنجم تكون عندها une filiale atelier. هات نشوفوا مع الفيليال كوميرسيال. مع الفيليال كوميرسيال شنو نوع ليشانج اللي نجم يصير ما بين ميزون مير والفيليال كوميرسيال. دونك كاينها اون فيليال كوميرسيال دابروفيزيونمون معناتها اون امون. شنو باش يصير؟ شكون باش يبعث لشكون؟ شكون باش تبعث لشكون؟ اي جنبوناي. كاينها فيليال كوميرسيال اون امون يعني اللي هي بالابروفيزيونمون. الفيليال كوميرسيال باش تبعث des maisons mères, الميزون ميري les matières premières ولا l'énergie, bref, quelle ressource naturelle اللي هي قاعدة تستغل فيها. وكاينها une filiale commerciale en aval, يعني chargée de la commercialisation des produits de la maison mère, c'est la maison mère. صحيت. Elle va envoyer, elle va exporter le produit fini نتاعها باش الفيليال كوميرسيال تبيعو. نجي الفيليال غولي. الفيليال غولي وين شنو هو ليشانج؟ شنو باش يصير هنا؟ من شكون لشكون؟ Sachant que le filiale relais, elle produit et vend sur place. Produit, voilà, elle produit sur place et vend le produit réalisé. Donc, c'est plutôt... Alors, c'est la maison mère. Je te bats filiale relais. Je te bats là. Je te bats là au cas où tu as des matières premières. Je te bats là au cas où tu as des biens d'équipement. Je te bats là au cas où tu as la technologie. علاش؟ خاطر ما تنساش la filiale relais elle va produire un produit conforme au produit de la maison mère. هو بيدو. Donc باش تنجم هي توصل تعمل نفس البرودوي calqué parfaitement بالضبط identique للبرودوي de la maison mère. باش l'entreprise elle aura besoin certainement بحاجات يعاونوها كيما مثلا une machine spécifique باش تنجم تخرج البرودوي كيما هو والا لا تكنولوجي ان روبو والا ان لوجيسيال باش ينجموا يخدموا بيه. دايوغ نعطيك ان اكزامبل مثلا الحوانت كيما زارا ولا كيما الحوانت اللي موجودين على شيل مونديال الكل سو سون دي فيرم مولتي ناسيونال كي باش تحلك هي معمل وتصنع فيه وتبيع سور بلاس. tout le logiciel اللي يخدم ستوك واللوجيسيال اللي يخدم البرودكسيون واللوجيسيال اللي يخدم في الحانوت نتاع البيوع هو بيدو اكزيجي بار لا ميزون مير. كي يبدا مش متوفر في البلاد اللي انت حاليت فيها باش تبعثوا لك لا ميزون مير باش انت تنجم تعمل خدمه ايدونتيك كيما هي تحب. دونك هذاك شنو باش يصير. باغ كونتر اسكو فيال رولي باش تبعث حاجه للميزون مير؟ اسكو باش تبعث حاجه؟ لا، ما عندها ما تبحث. ما فماش ان فلو يخرج من الفيليال رولي الميزون مير على خاطر هي اون فيت باش تبيع باش تصنع وتبيع غادي سور بلاس. نجيو انا توا للفيليال اتوليي شنو باش يصير؟ شنو باش يصير؟ شكون باش يبعث لشكون؟ فيليال رولي اتوليي ميزون مير اي تبع هي الفيليال اتوليي. سامحوني، فيليال اتوليي هي اللي باش تبعث للميزون مير. شنو باش تبعث لها؟ باش تبعث لها برودوي سيمي فيني باش تسحق المونتاج. اي اون بلوس نورمالمون الميزون مير عندها دوتر فيليال اتوليي، عندها دوتر فيليال اتوليي. الفيليال اتوليي نتاعها باش يبعثوا لبعضهم دي كومبوزون والا دي برودوي فيني سيمي فيني. Dans le cadre de Schnon, dans le cadre de la DIPP. Dans le cadre de la DIPP. Ben, نعاود هنا il est important باش تعرف شنو هو السبب
في le développement du commerce intra-firme. شنو هو السبب فيه؟ اللي السبب فيه مربط الفرس شنو هو le développement des filiales relais des filiales ateliers. يعني يكثروا filiales ateliers automatiquement je معناتها عملنا une intensification de la DIPP de la stratégie de DIPP automatiquement شنو باش يكثر مع le développement du commerce intra-firme. على خاطر مكثر الكوميرس intra-firme c'est dans le cadre de la DIPP. وشكون أكثر بلدان الكوميرس intra-firme يمثل فيهم أكثر pourcentage هما البيي industrialisés. أكثر بلدان يعملوا في كوميرس intra-firme هما les pays industrialisés Japon, Canada, les États-Unis, فرنسا هما أكثر وحود. d'ailleurs إذا في البلدان هذوما 30% le un tiers presque نتاع l'échange international نتاعهم que ce soit importation ولا exportation 30% منهم commerce intra-firme. يعني pour les besoins de l'activité d'une firme multinationale. يعني c'est un échange يدور في الريزو تاع الفيرم multinationale. Voilà. Pas شي question. Ben, alors, أنا عندي remarque في الدفوار que ce soit في الباك وإلا في الدفواراتكم الجايين. كيف يسألك يقول لك caractériser le commerce intra-firme. عشان يلزمك تحكي تعطي définition plus la nature des produits échangés plus le développement نتاعو. يعني بلغة أخرى تحكي هذه وهذا وهذا تعطيهم الكل. اوكي باهي فما شي كيستيون مازال عندنا شويه وقت. ها علي شكون يحب يسال سؤال؟ ما فما حتى كيستيون vous voulez pas profiter ما تنساوش notre temps pour les quelques minutes اللي قعدوا ما تنساوش تعيطوا شويه اصحابكم vous partagez على باج فيسبوك نتاعكم فيها بيس ولا كان عندكم ان جروب نتاع ايتود ولا ان جروب دو بارتاج مع اصحابكم ولا حاجه ما تنساوش vous pouvez partager في وسط الجروب هكاك هما بدهم يستنفعوا. يا سيدي فما شي كيستيون بروفيتي ما تنساوش شنو نوع الأسئلة اللي يجيو هنا. اش مازال فيه البروغرام اش مازال فيه سيكسيون اللي بعد هذايا لي موبيل دو لا مولتيناسيوناليزاسيون. يعني كيف شنو هو لي زوبجيكتيف كي اورينت les firmes multinationales باش تعمل implantation de filiales à l'étranger. شو هما les objectifs؟ Ben, ومازالت لا سيكسيون 3 سيكسيون 3 اللي تقول لك اللي باش تحكي لك لي زيفي دو لا مولتيناسيوناليزاسيون على البيي دوريجين وعلى البيي داكوي. لي زيفي فما دي زيفي بوزيتيف ودي زيفي نيجاتيف. هذوما الكل باش نشوفوهم هما ساهلين شيء ما فيهم مي كلهم حفاظه. بارتي 4 هذيا الكل حفاظه فما كان اللي تبع الشابيتر الاول برك في الكالكول نتاع لي زانديكاتور. بي الوغ حتى انا تحكيو على الكوميرس انترا فيرم. اي مدام ربيب علويني تسأل فيك من قبل. ربيب علويني تسأل فيا من قبيله. بي اي شو تسأل فيا؟ وين هي ربيب في الديسكوسيون ولا ربيب جو فوا با معرفش عندي في الكيستيون. شو لا هذايا مش ربيب تنجم تكلمني ديريكت. كلمني ديريكت pour être plus rapide. نسمعك ونصلح لك كان فما حاجة. شياب alors beaucoup de micros لقيتهم مسكرين.
Alors, راني حيت pour la majorité des micros. ينجم يتيح سؤال هكا في question de cours ولا في الفقه. Bien sûr, هو كلها question de cours. Alors, شو نوع الأسئلة؟ باش يقول لك وريني كيفاش مثلا هنا dans le cadre نتاع نتاع لي فيليال مثلا وريني كيفاش كل فيليال كل فيليال توصلني للكومبيتيتيفيتي. كي يقول لك كومبيتيتيفيتي ويسكت دونك لازمك توريه بالضبط كل فيليال البري اور كيفاش بري. توصل صحيت البري اور بري. كاين قال لك للبري هكا تحكي له كاين كيفاش توصل على للبري كاين لوغ بري اور بري هكا. دونك انا لازمك انت كي تبدا تحضر في كورك وتحاول تفهم لي زوبجيكتيف سبيسيفيك نتاع كل فيليال اوتوماتيكمون لازمك تكون تو روبير تو ديتكت الفكره اللي باش اوكا او يسالك على الكومبيتيتيفيتي تربط بها هي. Donc, هذوما la majorité des questions. والا في البارتي هذايا يقول لك point commun et point de différence ما بين les filiales. مثلا باك عم ناول comparer ما بين filiale relais و filiale atelier. كي يقول لك comparer يلزمك تعطي لي كي بوان يقول لك ديفيرون لي comparer بوان كومون. exactement. مثلا شو البوان كومان ما بين filiale relais و filiale atelier؟ شو البوان كومان اللي ما بيناتهم؟ ما بين filiale relais filiale atelier. Le seul point commun اللي ما بيناتهم هما لي زوز سي صحيت elles produisent sur place صحيت. Mais le point de différence c'est que le filiale relais elle fabrique sur place les produits ce sont des produits finis elle fabrique مش كيما الاخرى elle fabrique des produits des semi-produits des composants. Donc, filiale relais, elle fabrique un produit fini selon les mêmes techniques, selon les mêmes normes de la maison mère, le savoir-faire MTH, alors que le filiale atelier, elle réalise un produit semi-fini dans le cadre de la DIPP. Oui, le filiale relais a une stratégie commerciale, bien sur place, a une stratégie de marché. Le client ou elle veut mieux satisfaire le client dans le pays d'accueil. Alors que le filiale atelier, mal belèche bi. الكليون بتاع البي داك خاطر السلعه الكل تصنعها وين بتمشي السلعه من بعد تعمل مونتاج اسامبلاج اي باش تخرج من البلاد جمله السلعه باش تخرج من البلاد الكل الفا être exportée وين باش تمشي يا اما باش تمشي فيليال اخرى باش تكمل هي عليها ولا باش ترجع بي دوريجين اكزاكتومون بور لو مونتاج. دونك هذوما نوع الاسئله اللي ما بينات لي فيليال. والا مثلا والا كما قلت لكم caractériser le commerce intra-firme. alors والا يربط لك ما بين دي بي بي والكوميرس انترا-فيرم يقول لك وريني مثلا كيفاش شنو دقيقه وريني كيفاش دي بي بي وصلتني الكوميرس كابتيف ولا الكوميرس انترا-فيرم. تقول له تفسر له شنو هي لا دي بي بي اللي هي le fait de produire plusieurs composants du produit في كل بلاد معينه من بعد les produits هذوما vont être exportés vers d'autres filiales والا vers la maison mère. donc هل produit semi fini باش يقعد يدور في الريزو نتاع la filiale multinationale d'où le développement تاع commerce intra-firme depuis les années 60 depuis le développement تاع la DIPP. oui baba oui. مادام ينجم يربطونا بالسيكسيون 2 تاع كوميرس انتر برونش والكوميرس انتر برونش هيك انتر bien sûr bien sûr bien sûr d'ailleurs قلتها لكم قبيله انت ديجا في l'évolution par produit. alors عندك régression تاع البرودوي بريمير وعندك prédominance تاع البرودوي مانيفاكتوري وعندك montée تاع لي سيرفيس. انت في البريدومينانس تاع البرودوي مانيفاكتوري parmi les facteurs explicatifs شنو عندك ثلاثه حاجات وقتها انت مازلت ما قريتهمش. l'émergence نتاع les NPI الدي بي بي الكوميرس انترا-فيرم dans le cadre de la DIPP وعندك لو كوميرس انترا-برونش. الثلاثه هذوما السبب في البريدومينانس دي برودوي مانيفاكتوري. ثلاثه هما السبب. وشكون السبب الرئيسي في هذا الكل؟ هو دي بي بي هو الكوميرس انترا-فيرم. فهمتك. باهي علاش هو الكوميرس انترا-برونش؟ شنو هو الكوميرس انترا-برونش؟ هو برودوي مانيفاكتوري كونتر
برودوي manufacturé. مانيفاكتوري مي ديفيرونسيي هكا ولا اي مي انت هكا ولا هكا باش تكثر في البرودوي مانيفاكتوري ايشونجي في بعضها C'est ici le وهذايا prédominance. صحيح هذاك اللي يوصل بريدومينونس وهذايا يتعمل دون لو كادر زاده نتاع الكوميرس كيف عندك شفت اللي انت فما صارت اون ايفولوشن نتاع دي تي ايمرجونس نتاع لي زن بي ليميرجونس نتاع لي زن بي يقول لك مثلا اعطيني لو ليان اربط لي ما بين الاف ام ان والان بي والنوفيل دي تي كيفاش باش تربط ترى كيفاش باش تربط ما بين الاف ام ان والان بي شنو هي الاف ام ان ما هو قلنا مدام اي زوز سبيسياليزي في البرودكسيون قلنا الوغ هي الاف ام ان شنو هي باش خرجت الام بي هذه خرجت ما الافامان حطوا الفروع نتاعها في الام بي هذه ولا exactement les MPI وقت اللي ils ont changé de spécialisation ils ont encouragé les FMN à s'implanter فيهم هما pour produire voilà pour réaliser leur production donc كيفاش تعداو للاندسترياليزاسيون هما كانوا مركزين كان على البرودوي بريمير ماكله روز قهوه تي ايتترا دونك كانوا مركزين عليهم بور باش يمشيو للاندسترياليزاسيون شجعوا لي اف ام ان باش يحلوا لي فيليال نتاعهم عندهم هما هكاك دخلوا في التصنيع كي دخلوا في التصنيع بيسكو السلعه الكل من بعد هذيك باش تخرج من البلاد surtout avec l'intensification des filiales ateliers السلعه هذيك باش تخرج دونك باش تخرج من منين باش تخرج من كل بي او دي دونك كل بي او دي هذوكم ولات عندهم قيمه في الكوميرس مونديال ولات عندهم قيمه de plus en plus importante ولينا نعيطوا لهم les NPI émergents ce sont des pays émergents وقتي يهبط الفيديو نورمالمون بعد ما يوفى ديريكت avec quelques montages نستناو نعملوا quelques montages ويهبط الفيديو dans les quelques jours في القريب العاجل تكنيكمون ما نعرفش وقتاش الحق اليوم ولا غدوه جو سي با مي لو بلوتو بوسيبل يتعمل المونتاج تهبط الفيديو نرجع شلون زيد نجم يسال النجم زاد يربط لك بالدي بي بي والدي بي بي بالكومبيتيتيفيتي بري اور بري سورتو البري كيفاش ترى كي وريني فسر لي كيفاش الدي بي بي elle améliore la compétitivité prix شكون ينجم يعطيني ابارتير من الفروع تعمل برودكسيون هي ولا اي مثلا باش قلنا سيلون الدوتاسيون فاكتوريال نتاع بيك باش تستنفع منها باش بعد اي مثلا تمشي للصين تلقى الماندافر رخيصه ولا اكزاكتومون اي معناها كي الماندافر رخيصه معناها الكود والطالب نتاعنا باش ينقص نولوا نجموا نعملوا كومبيتيتيفيتي بري اكزاكتومون نمشيو اي زاد نجموا مثلا نحلوا فرع كما قلنا في اليابان نستنفعوا من الاوت تكنولوجيك اللي موجوده في امكتي نولوا نحققوا كومبيتيتيفيتي اور بري هي ما ينقصد شمس الدين شهر الدين سامحني compétitivité prix AKH prix AKH ما سمعتكش ما كنتش ياسر مثالش اما راهو كلامك من الاول صحيح اما الكونسيكونس مش هكاكا من الاول صحيح اما في عود ما توصلني الكومبيتيتيفيتي اور بري وصلني الكومبيتيتيفيتي بري ترى هو في الاول وصلك لبري مدام اما بعد حكى لك على بري قال لي على جابان هكا ولا بي اندسترياليزي اون بروفيت دو لا تكنولوجي هكا ولا اي وصلني الكومبيتيتيفيتي بري نعملوا مثلا من نستنفعوا من استغفر الله العظيم من الاوت تكنولوجيك مثلا الماشين نتاعهم بلي برودكتيف ولا نجموا نطلعوا في البرودكسيون ونحققوا ديزيكونومي داشاء يكون فيكس يبيح بعدين نحقق اي كلامك صحيح مي جوغي مي تهزني ثنيه اخرى هات نبداو ساعه باليتاب ساعه احنا دي بي بي
تفسر له وقت دي PP de quoi il s'agit et donc ça va se traduire par l'implantation de filiales ateliers dans des pays. Le choix de pays هو اللي يخلي l'entreprise elle profite d'une meilleure compétitivité prix. كيفاش يتعمل le choix? Implantation dans les pays qui sont dotés en main-d'œuvre abondante et peu coûteuse. Peu coûteuse, je m'en étais. Mais les salaires taillés. Ou elle les charges sociales. ما تنسيش كل خدام عنده charges sociales. Les charges sociales taillées. داك CNSS نتاعنا مثلا. Le coût de la sécurité sociale. Donc le coût du travail يكون طايح. زاد ce sont des خدامة اللي ما عندهمش نقابة كبيرة تقعد تعطل فيهم نهار الكل توقف في الخدمة. Exactement. Donc هذوما يمشيوا للبلدان هذوما. كيف باش تمشي انت l'autorisation du travail des enfants. صحيت ولا تمشي البلدان اللي ما عندهمش دي ريستريكسيون بارابور الخدمه نتاع الصغار ولا الخدمه نتاع لي فام خاطر فما خدم يعملوا سور اكسبلواتاسيون تاع جهد النساء وجهد الصغار داكوغ فما بلدان ما عندهمش لي ريستريكسيون معروفين كيما الصين كيما في الهند فقراء ياسر فما دي ريجيون فيهم فقراء برشا يخدموا على بعضه يخدموا برخيص دونك يمشيوا لهم البلدان هذوك داكوغ بخلاف هذاك بخلاف المان دوفر زاد تمشي للبلاد اللي دوتي معناتها ريشمون دوتي اون ريسورس ناتوريل au moindre coût إذا كان أنت البرودوي سيمي فيني اللي أنت باش تصنعو يستحق une matière première nécessaire مثلا je dis n'importe quoi l'uranium ولا l'aluminium ولا حاجة موجودة بوفرة في البلاد هذيك وبرخيص تولي باش تمشي تحل باش تصنع الكومبوزون à partir من الماتير بروميير اللي موجودة غادي برخيص donc on va profiter de la matière première كيف كيما قلت لي انت شهر الدين باش تمشي تحل في البلدان qui sont dotés يا اما en main d'œuvre qualifiée et en technologie هكا ولا باش تستغل la technologie اي شنو انت عندك شنو qu'est-ce que tu vas réaliser حاجه معروفه برشا des gains de productivité واللي gains de productivité كيما شفنا في البارتي travail من اول العام et ben ils vont faire baisser les coûts de production d'accord هذوما الكل ces trois éléments d'ailleurs هذيا اللي جيت في باك 2015 ولا فازة هكا يظهر لي 2014 2015 جيت في الباك دونك هذوما الكل يوصلوا للبيس دو كو اوتوماتيكمون البيس نتاع la réalisation du meilleure compétitivité prix نزيدوها زاده بيان سور حق نسيتها هنا هذه اللي تمشي للبلدان qui offre des avantages fiscaux et financiers زاده fiscaux et financiers كما قلت لكم قبيله كما احنا كبلاد on propose les entreprises mondiales معناتها les FMI باش يجيو يحلوا عنا يجي 10 سنين ما تخلصش لامبوي تاكس بلدان اخرين هكاك زاده معروفين دايوغ فما بلدان معروفين يتسموا دي باراديس فيسكو les paradis fiscaux يمشيو لهم ديريكتومون علاش على خاطر ما عندهمش دي شارج فيسكال باش يخلصوها اي دونك توت الارباح نتاع l'entreprise يكونوا multipliés يكونوا خير برشا دونك ils sont très très attrayants pour ce genre d'activité voilà et سيدي فمي شي كيستيون c'est bon عايشك مدام يعطيكم الصحة ça s'est très très bien passé إن شاء الله في فرصة قادمة نقابلوكم في ديريكت آخر إن شاء الله نلقاكم في الأكاديمي معنا فما période de révision جاية donc pourquoi pas vous pouvez profiter de l'offre تيهبطوها bientôt sur le site ومرحبا بكم à toutes vos questions et à tout moment n'oubliez pas de partager la vidéo في الفيسبوك وبالنسبة للسيت يقولوا لكم وقتاش تلقاو الفيديو وبيان سور جو كخوا تنجموا تلقاو حتى الدوكيومون اللي أنا توا كنت نكتب فيه Voilà, يعطيكم الصحة وميرسي بوكو. يعطيك الصحة مدام. يعطيك الصحة مدام. طيبة. طيبة.
جزاكم مبروك. بسلامة بسلامة. سلام.